سلام. بوندان بو اله ریلزلرده سوفت‌ارز یا نمادی تحلیل ائله‌یه‌جه‌ییک و استوری‌لرده تحلیلیمیزی دنبال ائله‌یه‌جه‌ییک کی، تا تارگت مد نظره چاتدیراق. مثلا، پوند به ین ژاپن تایم فریم 4 ساعته روند کلی روزانه صعودی‌دیر و الان دا گؤروروک کی، بعد از یک اصلاح عمیق خط روند نزولی سینیب، اونا پول‌بک ووروب. بو محدوده‌لر یاخشی محدوده‌دیر برای معاملات بای. الان بو تحلیل کلی‌دیر. ریز به ریز و مدیریت معامله‌نی ده استوری‌لرده انجام وئره‌جک. هاردا پوزیشنه کئچک، هاردا ریسک فری ائله‌یک و هاردا سیو سود ائله‌یک، یا بیر پله اضافه‌دن حجم اضافه ائله‌یک. و در ضمن، بونلارین هامیسی منیم تحلیلیمدیر، منیم نظریمدیر و ملاک و معیار تصمیم‌گیری سیزلر اولماسین. اؤزونوز ده تأیید آلین، بعداً اقدام ائله‌یین. هدف بودور کی، دور هم بیر سفره ده آچیلیبدیر، باهملیکده یئیک بورادان. موفق و پیروز اولاسینیز.